دبئي هيس، 5 سال دبئي هيس. ڇا ۽ نالو مون وٽ اٿئي؟ ڪو اوزار به نه نڪتو آهي، مون وٽ ڪو اسلحو نه نڪتو آهي، ڪا مون وٽ سگهه نه نڪتو آهي. ڇا نالو اٿئي؟ منهنجو نالو خدا بخش آهي. سمجهي نه؟ ڪهڙي پوليس توکي ڌڪ هنيو؟ رڪڻ پاري. ڪير آ پوليس وارو جنهن ڌڪ بابا هنيو؟ ڌڪ براهمڻي آهي منهنجو، مخدوم بلاول جو، ان معنيٰ رشوت ۾ مون کي ڌڪ هنيو آهي ۽ منهنجو دشمن آهي. منهنجو دشمن اصل ڳاڙهي، ڇو جو منهنجا ڦوڦاٽ به دشمن آهن، منهنجا سوٽ به دشمن آهن. مان ماء پيء مان پنهنجي کي هڪڙو آهيان، منهنجا ننڍڙا ٻه ڀائر آهن. ڪٿان جو آهين تون؟ مان اصل پاٽ شريف جو آهيان. مان لڏو کڻي ڀان سعيد آباد ۾ انهي عذابن کان ويٺو آهيان. مون کي راگناهه ڦاسايون، مون کي راگناهه لڏرائي ڀڄايون، مون کي پنهنجا ڦوڦاٽ ۽ سوٽ رن. ۽ جنهن مان ڦورن ڦر ڪئي آهي، الائي ڪٿو اتو منهنجي پويون آيا. مان مڃان ٿو اهو منهنجي ڦورو پويون آيا آهن، بلڪل منهنجي پويون آيا آهن ڦورو، جن هنن هڪلون ڪيون، ڦورن گاڏي ڦٽي ڪئي آهي اتي. ته مان اهو چوان ٿو بابا مان پنهنجو آهيان، پنهنجو آهيان. ڦورو پوئتي اٿو ڪمند ۾ ڦورو لهي ڀڄي ويا آهن. مون کي اتي براهمڻي ڌڪ هنيو آهي ڏسي وائسي. ڪهڙو براهمڻ، نالو ڇا اٿس؟ يار نالي جي مون کي خبر نه آهي. ۽ باقي آهي پئي مخدوم بلاول جو سائين نثار صاحب جي براهمڻي جو ڳوٺ آهي. منهنجي سڄي ڄنگهه ختم آهي، مون کي اطلاع ڪيو، منهنجي ڄنگهه سڄي ختم آهي. ڪٿي توکي منهنجي ڌڪ ڄنگهه هنيو؟ ٺهرايو ٻئي پاسي ڪهڙي ڪٿي جڳهه تي به. اهو ٿيو آهي؟ اهو پراڻي ڪلري ۾ ٿيو آهي، رڪڻ شريف پراڻي ڪلري ۾ ٿيو آهي. توهان ته ڀان باغ لڏي آيا شهر ۾ ٿيو آهي. توهان ته ڀان لڏي آيا. ڀان لڏي آيو. مان اڄ تقريبن مان صبح تائين آيو آهيان. بارش جي ڪري مان پنهنجا گهرڙا ڏسڻ آيو هوس. منهنجا گهرڙا هتي آهن صاحب. منهنجي هتي جڳهه آهي. مون کي منهنجا سوٽن جو معنيٰ جڳهه مان ڪڍيو. مان پنهنجي جڳهه جي ان حساب ڪتاب ۾ آيس. ڇا ڪرڻ آيا آهيو؟ مان ائين پنهنجي جڳهه جي ڏسڻ آيس. بارش بارش پئي، مان غريب پوء آهيان. ڇا ڪمائيندو؟ مان دبئي ڪمائيندو آهيان صاحب. 5 سال مان دبئي هيس. مان بلڪل غريب مسڪين ڪڏهن آيا آهيان. آهيو دبئي مان؟ دبئي مان تقريبن مون کي 4 مهينا ٿي ويا آهن. پاسپورٽ هر شيء مون وٽ پئي آهي، ويزا پئي آهي، هر شيء، شيخ حمدان جي ويزا آهي منهنجي.